السلام علیکم گائز، میں ہاں محمد کاشف، آپ دیکھ رہے ہیں میرا یوٹیوب چینل محمد کاشف سرائیکی ولاگ۔ تے بسم اللہ پڑھ کے اڄ دا ولاگ کریندے سٹارٹ۔ تے جناب، ساݙے چینل کوں سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی سبسکرائب کریں تے اڄ دی مزیدار ویڈیو کریندے سٹارٹ۔ تے میرے کولوں ویڈیو سٹارٹ کرݨ والا لفظ تھوڑا بھل ڳیا۔ تے ݙیہدے پئے سو تساں ویور، میں آیا ٻیٹھا زمین تے، زمین وچ آیا ٻیٹھا تے ڈھاندا ہم تاں میں پہلے تاں ڈھاندا ہم، اے جاہ تے ٻیٹھا ہمی۔ تے ہݨ صبح صبح آیا ودا ہمی تے چاچو میرا گھاہ کپݨ آیا تے او کجی سائیڈ توں نظر آندی پئی سی، اس تلے گھاہ کپیندا ٻیٹھے تے میں کہ کیوں نہ میں ویڈیو سٹارٹ کر گھناں۔ تے پئے سو ویور، میں ہنے دے اُتے ٻیٹھا رہ ڳیا، اس آلے تے میں ٻیٹھا رہ ڳیا تے لیکن ویور، اے سائیڈ نا ایویں پئین چا کافی ساریاں۔ تے پر اڄ ہک تہاکوں میں وی ݙسیندا کہ اساݙی اے جیڑھی کپاہ ہے نا، اس کوں ہک بیماری لڳ ڳئی ہے، جیڑھی اڄ تساں نال ضرور شیئر کریسوں۔ تے او ڄلدے پئے سے، او سامݨے آلی، اے سامݨے سائیڈ توں نظر آندی پئی سی، اس توں پار ہے پئی۔ تے اتھیں ڄلدے پئے سے تے اتھوں ݙیکھدے سے کہ اوکوں کیا بیماری ہے، تے تہاݙے نال وی ضرور شیئر کریندے سے۔ تے جیڑھا بھائی ساݙے چینل کوں ابھی تک سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی سبسکرائب کر گھنے۔ تے اڄ دی ویڈیو مزیدار ہووݨ آلی ہے۔ اے اوہا کپاہ ہے پئی جیڑھی اڄ تساں کوں ݙکھاوݨ آلا سے کہ ہیندے وچ کیا کیا چیزاں ہن جیڑھی اڄ تساں نال ضرور شیئر کریسوں۔ جیویں کہ تساں ݙیہدے پئے نا، اے آلی ویور ساری کپاہ تھی ڳئی کالی، تے اے تساں ݙیکھ سڳدے ہو کیویں وک سڳدی ہے، ساری خراب تھی کھڑی ہے۔ ویور اڳی تے ہلے کاں ٻیٹھے نے ٹالی تے، تے اس وجہ توں میں ہلے اڳی تے نہیں ویندا۔ تے تہاکوں ݙکھا ݙتے میں اتھوں دی۔ اڳے تاں اساں اتھ ٻیٹھے ہاسے تے ہݨ اساں اس سائیڈ تے، او سامݨے درختاں آلی سائیڈ تے ڄلدے پئے سے، اتھاں ݙیکھدے سے کہ اتھوں دا کیا ماحول ہے، اتھوں دی کپاہ کیویں ہے پئی۔ پر اساں ڄلدے پئے سے، ہک سامݨے ہک لڑکا کھڑے جا، جو کہ کھڑے جا، اساں ڄلدے پئے سے، ہک پچھدے سے کہ کیا ہے کپاہ دا سین، کیوں اے خراب تھی ڳئی ہے؟ تے پہنچ ڳئے سے۔ السلام علیکم سئیں۔ وعلیکم السلام۔ کیا حال ہے سئیں؟ ٹھیک۔ سݨاؤ، ایسی کالی کپاہ کیا وجہ تھی ہے؟ اے بارشاں دی وجہ سے، لگاتار سئیں بارشاں، 4 ݙینہہ بعد۔ 4 ݙینہہ سئیں بارشاں کھڑے رہ ڳئے؟ جی ہاں۔ تساں کیا کرݨ آئے ہو؟ خیر ہووے تے ٻیا طبیعت صحت ٹھیک ہے؟ ہاں۔ ٹھیک ہے سئیں، ٹھیک ہے۔ بڑی مہربانی۔ ہاں، تہاݙے سامݨے اپݨا چھوکرے کولوں پچھے سے، اوں آکھے بھئی 3، 4 ݙیہاڑے بارش لگاتار وسدی رہ ڳئی ہے، تے اس وجہ توں جیڑھا نا او خراب تھی چکی ہے۔ ویور، اساں تہاں دوستاں کوں اے ݙسیندے پئے سے کہ ویور، اساݙی اے بارش دی وجہ توں خراب تھی چکی ہے، تے تساں دوستاں دی وی ایویں ہے تاں کمنٹ وچ ضرور ݙسیسو۔ ویور، اڄ ماشاءاللہ تھوڑا بہت ہلکا جیہا جھڑ بالکل صاف ہے پیا، تے اڄ بارش صبح فرسٹ ٹائم وسی۔ جلدی اچ کاشف کیوں بھڄا ویندے تے اور میں ویندا پیا ہمی، اپݨا کیا سݙیندے نے یار، میچ کھیݙدا پیا ہمی، میچ کھیݙ تے میں واپس ول آیا ہمی، کیونکہ میں ہک کال میں منگویندا پیا ہمی، جو کہ ہنیں دی میکوں گھرے کال آئی ہے تے بھائی جان توں ہنیں the phone ہے تے اس وجہ توں میں واپس گھر ول آیا ہمی، نیٹ ورک نہ آئی تے ہنیں دا نیٹ ورک تے کال تھی نہیں تے میں ہݨ ولا ویندا پیا میچ تے۔ پہنچ ڳئے سے ہݨ اساں۔ سامݨے اے کنڈا ہے پیا جو کہ وزن کریندے، اے او کنڈا ہے پیا۔ جیڑھی گاݙی ویندی پئی ہے، ہیندا میں سین نہیں ویسے کیتا، میں اے سی ہے گاݙی ہے، ماشاءاللہ ایندی سپیڈ ݙیکھ نو تساں کتنی سپیڈ ویندی پئی ہے۔ تے ہک ٻی گاݙی آندی، تے ہک اے ٻی گاݙی ویور، ماشاءاللہ ٻہوں پیاری سپیڈ ہے سیوک دی۔ تاں ہݨ پہنچ چکے سے میچ آلی جگہ تے، سامݨے او چھوکرا میرا انتظار کریندے کھڑے ہن۔ ویور بیٹ ہے پیا سارا۔ میں ہݨ دھاں پہنچ تے ریڈی تھی ڳیا، کیونکہ ہݨ اساں ایسے نہ دھپ تے، اڄ ساݙے کنے ماشاءاللہ دھپ نکتی کھڑی ہے، سورج نکتا کھڑے، تیز دھپ ہے پئی تے اللہ سئیں ساݙے تے ایویں سمجھ رحمت چا کیتی ہے، 4، 5 ݙینہہ بعد سورج جوان نکتے تے ولا وی ہلکی ہلکی پھنگار چلدی کھڑی تے اساں میچ کھیݙ تے آئے سے، میرے تاں سر تے چکر آوݨ پئے گرمی دی وجہ توں۔ ویور تاں ہلکا مطلب سورج نکتا ہے، سورج تاں کافی گرم، تیز گرمی ہے پئی تے، لیکن جھڑ ݙیکھ سڳدے ہو تساں، جھڑ گھٹ ہے پیا تے بارش۔ یار، اساں ٹھیک کریندے ہیں ویڈیو دا اینڈ، تے امید کریندے تہاں دوستاں کوں ساݙی ویڈیو اچھی لڳی ہوسی۔ جے ساݙی ویڈیو اچھی لڳی تو ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ ولا ملسوں نئے ویڈیو دے نال، تب تک کے لیے اللہ حافظ۔